جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ پوری دنیا دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف وچ سرائیکی کلچر ڈے، سرائیکی اجرک ڈے بڑے خوبصورت طریقے دے نال منایا ویندا پیا ہے۔ اور ساݙے نال ایں ٹائم ملک دی بڑی خوبصورت آواز، اور اگر میں ڳالھ کراں تے سرائیکی وسیب دی سنڄاݨ آواز میڈم کوثر جاپانی صاحبہ موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اڄ دے ݙینہہ کوں کیویں مناوݨا چاہیدا ہے یا تساں اڄ دا ݙینہہ کیویں منیندے وے؟ جی۔ جی، السلام علیکم۔ سب توں پہلے شکریہ ادا کریساں تہاݙا۔ اور دوسرا کہ بہت اچھا لڳدا ہے، ظہور دھریجہ صاحب ہر سال دی طرح اے اجرک ڈے منیندن۔ سرائیکی کلچر ساݙا ہمیشہ انہاں نے زندہ رکھا ہویا ہے۔ اور ساݙی دعا ہے انشاءاللہ جتنی او کاوش کر رہے نے فنکار، سرائیکی ڈے کلچر دے حوالے نال، اللہ پاک انہاں نوں عزت ݙیسی انشاءاللہ۔ پہلے پچھلے سال کچھ کم رش ہئی، ایتکی زیادہ مینوں محسوس ہو رہا ہے، بہت اچھا مزہ آ رہا ہے اور بڑی خوشی ہوندی ہے کہ ساݙا ایک سرائیکی کلچر زندہ ہے اور ہمیشہ رہسی۔ بہت شکریہ۔ اچھا میڈم، تہاݙی موسیقی دے حوالے نال ہک ݙو سوال کریساں کہ تہاݙا سب توں پہلا کیڑھا ایسا گاوݨا ہے جیڑھا پوری دنیا دے وچ، مطلب لوگاں نے سݨا اور جیڑھا تہاݙی پہچاݨ بݨا؟ جی، جی بالکل، میرا ٹھر ونڄاں تیرے ناں توں، میݙی ویݨی نہ مروڑ۔ جی، اس توں بعد کافی میرے سانگ، مُل لے لے یار، نہیں تاں وکدے رہساں، اور ڈیوٹ گانا چل رہیا ہے، ڈھولا مینوں ڄاݨدا ہے، لاوارث ہیں، کافی سانگ ماشاءاللہ میرے۔ اچھا، پہلا گانا ٹھر ونڄاں تیرے ناں۔ میڈم، ماشاءاللہ تساں پوری دنیا دے وچ ڳئے ہوسو، کافی سارے ملکاں دے وچ وی تہاکوں ونڄݨ دا موقع ملا ہوسی۔ کیسا پراؤڈ فیل کریندے وے ہک سرائیکی سنگر، اپݨی ثقافت، اپݨا کلچر اور لوگاں دا پیار محبت کیسا ہوندا ہے؟ جی بالکل، میں اے آکھݨا چاہساں، جتنی ساݙی سرائیکی زبان سݨی ویندی ہے، زبان، سارے ایک قومی ساݙا سسٹم ہے، پر جتنا ساݙی آواز، ساݙی سرائیکی زبان وچ گانے جتنے پاپولر ہو رہے نے یا لوگ پیار کر رہے نے، سݨ رہے نے، شاید ٻئیاں زبان وچ گھٹ ہی سݨ رہے نے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی میڈم۔ آخری پیغام، کیونکہ جھوک ٹی وی پاکستان نہیں، الحمدللہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ جی، میں آکھݨا چاہساں کہ جھوک ٹی وی نوں سپورٹ کرو زیادہ توں زیادہ۔ بہت اچھا چینل ہے اور خوبصورت سنگراں دے حوالے نال اچھے پروگرام کر رہے ہیں اور ہمیشہ کریندا رہسی، تسی سپورٹ کریسو۔ بہت شکریہ۔ جی ناظرین، ورلڈ فیمس شخصیت، سرائیکی وسیب دی بڑی خوبصورت آواز، ڈھیر سارے گاوݨے انہاں دے۔ ہک گاوݨا ایسا وی ہے کہ جیڑھا میں بلوچستان دے وچ وی ونڄ کے سݨا، ٹھر ونڄاں تیرے ناں توں۔ تاں میڈم کوثر جاپانی صاحب ساݙے نال موجود ہن۔ جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔